Chers étudiants, bonjour. اليوم إن شاء الله غادي نكملوا على la vidéo précédente اللي شفنا فيها une introduction pour les bactériagrammes positifs. اليوم إن شاء الله غادي نشوفوا le genre Bacillus. La plupart sont mobiles sauf Bacillus antarcis, aérobie stricte ou anaérobie facultative. Donc بالنسبة لهاد النوع ديال Bacillus أغلبيتهم كيكونوا حركيين تيتنقلوا ما عدا الباسيلوس انتارسيس وكيعيشوا همايا في الوسط اللي هو ايروبي ستريكت يعني انه فيه حاضر فيه الاكسجين او انيروبي فاكولتاتيف بمعنى انهم يقدروا انهم يتوليريو او انهم يتحملوا واحد الوسط اللي هو ناقص الاكسجين. La présence d'air n'inhibe pas la formation d'endospores. Donc هاد البكتيريا كيف شفنا انهم كيعيشوا في وسط غني بالاكسجين كما ان النقص ديالهم ما كيمنعش انهم يتكاثروا. كذلك الحضور او التواصل يعني التواجد في وسط به الهواء ما كيمنعش لا فورماسيون او التكون ديال هذاك ديك لاسبور، حيت عرفنا بان قلنا بان هاد لي باسي هادو اغرام بوزيتيف من بين الخاصيات ديالهم هي لا فورماسيون ديال لي سبور. داكوغ. Elle synthétise la catalase. Donc, la catalase, c'est une enzyme qui catalyse, c'est une enzyme qui catalyse le peroxyde d'hydrogène ou l'eau oxygénée باش كتحول الأكسجين au الماء. D'accord. Donc, la catalase هي enzyme كتهدم لينا داك الماء الأكسجيني باش تعطينا أكسجين زائد الماء. Toutes les espèces sont chimio-organotrophes. Donc جميع أنواع ديال هاد الباسيلوس هما ce sont des chimio-organotrophes بمعنى أنهم c'est-à-dire أنهم ils oxydent. D'accord. Donc أنهم كياخدوا l'énergie ديالهم من la matière organique ou les substances organiques par oxydation. D'accord. Donc ce sont des chimio-organotrophes. Ils peuvent croître à 65 degrés, comme c'est le cas pour Bacillus stérothermophilus. Donc هما كيقدروا انهم يعيشوا حتى لدرجه 65 حتى لدرجه 65 درجه سيليسيوس. بالنسبه كما شفنا المثال هو Bacillus stérothermophilus. Déjà le terme thermophile كنعطيوهم لي بكتيري او الانواع اللي هما كيقدروا يعيشوا في درجه حراره عاليه بارابور لي بكتيري العاديين. داكوغ. دونك كاينين كيف شفنا ديجا دي بكتيري اللي كيعيشوا يعني في درجه حراره عاليه وهادوك كنسميوهم دي بكتيري تيرموفيل بمعنى انهم يريزيستيو او لا كيقدروا يعيشوا في واحد درجه الحراره اللي هي واخا تكون طالعه. Pour le genre Clostridium, on les trouve dans le sol, dans la vase, dans les intestins des animaux et des hommes et sont très pathogènes. Donc بالنسبه للكلوستريديوم كنلقاوهم يا اما في التراب او في الوحل او في الامعاء ديال الحيوانات وديال الانسان وهما مسببين يعني خطيرين جدا لانهم كيسببوا فعلا امراض. La plupart sont mobiles aussi يعني حتى هما حركيين. La majorité sont anaérobies strictes et certains peuvent tolérer une faible quantité d'oxygène. Donc العكس ديال genre Bacillus بالنسبه للكلوستريديوم هما يا بكتيريا كيبغيو وسط يكون منعدم فيه الاكسجين. دونك ce sont des anaérobies strictes. strict يعني انهم كيبغيو الوسط يكون منعدم فيه الاكسجين وفيهم يعني certains منهم يقدروا انهم يتوليريو او انهم يتحملوا واحد الكونتيتي او واحد الكميه اللي هي قليله ديال الاكسجين تكون في الوسط. دونك كيف شفنا contrairement au Bacillus هما ce sont des bactéries aérobies strictes ويقدروا حتى هما peuvent tolérer واحد يقدروا يعيشوا في الانيروبي فاكولتاتيف. L'absence du catalase contrairement les Bacillus قلنا بانهم كيديروا الكاتالاز la formation de spores est inhibée par l'oxygène. Donc justement هما علاش هما كيبغيو وسط اللي هو منعدم فيه الاكسجين حيت الا كان الاكسجين ما كيقدروش يصاوبوا لي سبور au moment ديال
فاش يكونوا عندنا الظروف الغير ملائمة. Donc pour la formation du sport ou de la sport بالنسبة لهم خاص il est inhibé par l'oxygène. Une fois تيكون حاضر l'oxygèن ما تقدروش يصاوبوا هاد la sport هادي. Les plus rencontrés en microbiologie médicale sont Clostridium botulinum. Ils ont une taille de 2 à 9 micromètres. Ils sont anaérobies strictes. Donc les كنلقاو بزاف في الميكروبيولوجي médicale. عندنا هاد Clostridium botulinum. وديجا هادي il est responsable على البوتيليزم اللي هي l'infection alimentaire اللي كتعطينا التسممات الغذائية. Agent de botulisme, il existe 7 types principaux de souches de A à G selon la toxine qu'ils produisent. Donc, هاد Clostridium botulinum فيها 7 ديال les souches على حسب كل souche اش من توكسين كتعطينا. داكا دونك عندنا 7 ديال لي تيب ديال الانواع من A حتى ل G وعلى حسب كل وحده اش من توكسين كتعطينا. و ce sont des anaérobies strictes, c'est-à-dire ان الوسط ضروري يكون منعدم فيه الأكسجين. عندنا Clostridium perfringent de taille de 3 à 9 micromètres et il est immobile, هذه غير حركية بالنسبة لهاد البكتيريا هذه. Il tolère une faible quantité d'oxygène et forme rarement des endospores. donc بالنسبة لهاد البكتيريا هذه هي كتقدر تحمل واحد الكمية قليلة من الأكسجين في الوسط اللي كتعيش فيه وما يعني rarement ou نادرا فاش كيصاوبوا des endospores. Il dégage du gaz dans des milieux enrichis, agent d'intoxication alimentaire, la gangrène gazeuse. donc هي بالنسبة فاش كنزرعوها اولا في مختبرات فاش كنديروها dans un milieu enrichi كيكون عندنا dégagement de gaz. وهي c'est un agent aussi d'intoxication alimentaire, c'est-à-dire التسممات الغذائية. ou la gangrène gazeuse, c'est le dégagement ديال الغاز dans les tissus infectieux. donc هي فاش كتوقع على نسيج مثلا وكتكون فيها هي كدير لنا le dégagement du gaz في هذاك التيسو infecté, surtout في les tissus musculaires وكنسميوها la gangrène gazeuse. عندنا Clostridium tetani de taille de 2 à 5 micromètres, sont mobiles. Où elle est responsable du tétanos lorsqu'il sporule. La spore est à l'extrémité du bâci. Elle ressemble à une baguette de tambour. donc هاد Clostridium tetani عندها واحد يعني لا طاي ديالها كتكون من 2 حتى ل 5 ميكرومتر وحركيين وهي اللي مسؤوله على مرض التيتانوس اولا الكزاز. فاش كدير لا سبور هي لا سبور ديالها كتكون ماشي في الوسط ولكن كتكون في ليكستريميتي يعني في الجنب ديال الباسي وكتعطينا واحد المنظر بحال لي باغيت دو طومبور. غادي نشوفوها من هنايا فوالا. دونك كيف هادو سو سون دي باسي وهادو اللي عندهم في ليكستريميتي هما هي لا سبور ديالها. داكوغ دونك كيف كتشوفوا كيكونوا بحال لي باغيت دو طومبور اولا لي جيروفل. داك القرنفل حتى هو كيكون بحال هكا. Voilà, donc j'espère ان هاد لا فيديو تكون مفهومه ومشروحه مزيان. Si vous avez des questions, n'hésitez pas à les poser. ما بقى لي الا نشكركم ونطلب منكم انكم تبارطاجيو هاد الفيديو باش توصل اكبر عدد تاع الناس وتعم الفائده. كذلك بالنسبه للناس الجداد ما ينساوش يتابوناو لاشين يضغطوا على الجرس باش يوصلهم كل جديد. Et je vous dis à bientôt dans une nouvelle vidéo. Merci, au revoir.